اختك عفوا معاقة، اختك ما عندي اير تجي الدرج كس اختك من ضربات اير انحرج وهي رسمة صغيرونة. هاي كس اختك المطحونة اخذ صحبة عيلتك ياخذون الاير ويمصونه ولك تعال زيد معانا باكيت مستر، خلي اختك تقعد عزك وتهستر. يعني اختك الناس واضرب على صار جميل اختك تجي عيسى وتحسب تدخل هريسة من كلب، يعني كلب اختك نهار خميس قاطع على كتف الحميد الحق عيل نهار الكبير اختك الحالة اختك مستحات للتحرير، خليها لسانك الخطير. تعال اخذ سهمك يا خنزير يا مليون يا خواتك يا مفرخ محرماتك، نرد لك مسلماتك وسخ لك عكبير امواتك. والله نتلك اختك بئر العبود وتحسد السلامود، نتلك اختك بئر علاوي وسمعة السائر النوري، نتلك اختك البسكليت وخليها من ضربات من للكويت. نتلك اختك من باص وخليها تخلي حاكم خاص، لعنيت اختك بنص الاعزاز ولعنيت اختك ام الزاز، لعنيت اختك وحطيتها على المسجع، لعنيت اختك انا مقنع، لعنيت اختك بالمجمع، لعنيت اختك بقلب المصنع، لعنيت اختك وعارف اختك يتبع، لعنيت اختك المدلع ضارب عارف صفات اختك من ضربات سلة تدمع، لعنيت اختك وخليها تسمع ناكح اختك وهي تروح وترجع، لعنيت اختك وخليه يلمع، لعنيت اختك وكتفها اتبرع، لعنيت اختك وجلدها كتفها اسلع، ولعنيت اختك اللي اسمها ايوس، لعنيت اختك اللي اختك واضرب على كل هاللبوس، لعنيت اختك انا طحبوس، لعنيت اختك وتحسبك الشرموس، لعنيت اختك بزيت حبوس، لعنيت اختك مهبوس، لعنيت اختك بزيت طبوس، لعنيت اختك بالفوس، لعنيت اختك واكل كسها فتوس، لعنيت اختك المنكوس، لعنيت اختك انا علوس، لعنيت اختك انا فوس راح اسرع امك عير اللي يسمونها عيوس، بالغ اختك الكحبة اللي اسمها منيوس، اختك كل صار يخوس يدوس لك الانيس اختك وهي تقل خليه يفوت، لعنيت اختك منطيها البوت، لعنيت اختك انا والبوت، لعنيت اختك مجد الفوت. يا معاقل يجد الحروف لا اختك من ضربات جد صارت فيك لك، لعنيت اختك اللي اسمها وداع، لعنيت اختك انا ومناع، لعنيت اختك من الخناع لا الى الخناع، لعنيت اختك انا وصرفت مجاع، لعنيت اختك بالقاع ولك لعنيت دول، لعنيت اختك وقعاقيها حتى اللي بالفوق القدر، لعنيت اختك وقعت بالحبل واختك تحت عايشة بالقبل، لعنيت اختك قيمة مثل القبل، لعنيت اختك بسبب لعنيت اختك خليها تنهبل لك، لعنيت اختك انا السبل الموصية، لعنيت اختك المعطالية، لعنيت اختك علمها. اختك حب، لانيك اختك الغدة، لانيك اختك خدة، لانيك اختك جدة، لانيك اختك يا ابن الندى، لك لانيك اختك صباح، لانيك قصة انا صباح، لانيك قصة الجدة راح مختار يا بعد لانيك قصة الجراح، لانيك اختك اعطيك سلاح، لانيك قصة انا وصباح، لانيك قصة بطلتها جناح، ولك لانيك اختك بقاح، اختك راح، ولك لانيك سماح، لانيك اختك افراح، لانيك اختك اماح، لانيك اختك ابن الصاحبة، يا قصة ابن المعاقة، يا ارباح، ولك لانيك اختك البر، ولك لانيك اختك انا نياك ام الطريق، رايح انيك قصة الريق، يعني جرح.